ayaguna inaan nagu xadgudbin oo wax aanan qabanin ama mudnayn ama aanay lahayn aanan lagu samaynin oo aan khalqan iyo qalaanqal aan la gelinin waay dawladda doorka ugu weyn ay leedahay si ay doorkaas marka dawladda uga soo baxday wixii waajibaad ahay oo lagu lahaa shirkadaha waa inay bixiyaan waa laga mahadceliyay shirkada mathalan ruud haddana maanta ay joognahay doorkeeda maxaan ku yiraahdaa cashuurta iyo horeeda laakiin waxaan ogahay shirkadaha kale isgaarsiinta iyo maxaan ku yiraahdaa dhammaan inay door laakiin weli waxbaa dhiman meeshii laga rabay weli ma ayan gaarin inay aada iyo aada ay muxuu ahay guntiga isugu sii geejiyaan ay gaaraanaan rabnaa lianna meeshii laga rabay inay gaareen in kale waxaa laga dareemayaa cabirka oo lagu cabiray wuxuu yahay budgetkeen miisaaniyadeen markaan miisaaniyadeena boqolkiiba boqol intaan yeelanno aan kaydna meel dhiganno oo miisaaniyadeenna haddii ay hal bilyan ahayd dakhligana soo galaa waa bilyan iyo bar barkaana meel dhiganay bilyankaana waxaan ku rangaraynaa muxuu ahay dawladdii iyo nidaamkeedii la yidhaahdo markaas taasaa waxay indicator u tahay dadaalka iyo horumarka iyo quruxda iyo capacity-ga private-keenna iyo dadkeennu ay sameeyaan maanta laakiin meeshaas iyo meel u dhow ma joogno kab miisaaniyadeed oo nala kabo ayaan joognaa miisaaniyadana waxaa keliyan uga bixi karna waa cashuur dadka soomaaliyeed hadday tihiin muwaadiniinta iyo hadday yihiin shirkadaha iyo hadday yihiin shaqaalaha iyo hadday yihiin dowladda soomaaliya khidmo lacageed ayay ku leedahay markasta oo ay gacmo markasta oo ay lacag gacmaha isu dhaafto gacan lacag bixinaysa gacan lacag qaadanaysa markasta oo ay dhacaan dowladda adeegay ku leedahay lacagay ku leedahay kaasha halisdhaafsado adeeg halisdhaafsado wax kale halisdhaafsado markastoo gacan ay lacagi ay gacan ka baxday gacanka shagisdooda mana haddana ma qaadato dhammaan haddana dowladda soomaaliya ma qaadato adeegaas dhammaan shirkadaha soomaaliyeed iyo dadka soomaaliyeed dhowaan waxa wanaagsan oo dhan haybadda sharafta maxaan ku yiraahdaa amniga tacliinta fiican caafimaadka fiican maxaan ku yiraahdaa dhammaan waa magaalada qurxoon nadiifka ah waa u baahannahay sooma meesha ay naga jirta meeshaas waay inaan waxaasna aan jeclaanno oo aanaan cashuurta dowladdana aanan la bixinin ubadko yaraanta lagu baro asluubtiyo asaaskiiyo tacliintana asaagood ma gaaraan ee orod oo horay u gaar meta tutoring macalimiin hormuud aho aqoon heer sarraysiyo ku hubaysan waaye aragnimo ayaad ka heli meta halka aad ku nooshahay adoon ka habsaamin hagaag ugu toos oo hab online ah wax uga baro meta tutoring meta tutoring waa iskuul habaysan loo hanaansha si weyn hubaal weeye warkaygu ee halkaas ha moogaan meta tutoring waa iskuul online aha oo casri aha wuxuuna caruurta ka caawinayaa casharada guriga ama homewaga hadduu yahay kenya system british system ama american system wax kasta oo ardayda ku adag si fudud ayaa lagu bari loona fahamsiin grade 1 ilaa form 4 waxaa sidoo kale caruurta laga dhisayaa qur-aanka kariimkaha iyo culumta islaamiga caashe iyo cabdow calaacla ka daaya oo caruurtiina la gaaraha idinka cajabiye wixii faahfaahintaasi dheer kala xiriir nambarka shaashadda ka muuqda salaanka gadaal wixii wanaag ahay oo halkan laga yiri iyo culaysyada iyo taxadiyaadka iyo wanaagga iyo hawsha wanaagsan ee shirkadda hormuud ay dalkan soomaaliya ka qabatay ayaan dhinacayga anigana aan ka raacsanahay waan soo joogay maalintii ugu horreysay dalka waxaan soo joognaa iyada oo hadda telefon wax layiraa horta aanan ka jirin oo haddaatana malaa laga dhawaajiyay efoonayaha muxuu ahay alalga la isticmaalo waxaan soo joognaa iyadoo daqiiqadii maqaan saddex dollar iyo wax lamida iyo ka badan iyo waxaa kasii horreeyey mid yaro portable aho 17 dollar daqiiqadii lagu hadlo inta laysku gegeysto dadku isku dardarsadaan fariin aan lala gaarsiiyey addisabo qofkaa joogay qofkaa nairobi joogay iyo la yiraah marka in badanaan soo marnay $3 daqiiqadiina anaabood intaasoo jeer ku dirsadayba uba goobjoog ahay iyo adigoo meel aad tagta lehna si aad taleef u dirsata inaad meel tagto meel kabiin le inaad tagto oo aad ka dirsata ayaa lasoo maray waxaa telefonadu meeshii ay markii dambe telefon gacanta soo gaaray iyo maanta meesha aan marayno analog laga soo gudbay digital loo yimiday telefonkiina oo ka weynaaday telefon
تلفن إسقارسين هو الإسكو مقلق أو ساتها معفنا قطع من أغلطة الإسكو يراه وكوين هذا وهذا كان محوها إقاسماء كل واجيني قيبها أو إسقارسين تو إلا حق الشيخ وحبر الشدي عفماتك بقاليه ماليدي يعني مال والباء ونرش قيب والباء نرش كمدة أي وحا دح مريا تلفن هذه ما أنت دادك سوى ماليين أنت تلفن كايس تلفن هذا وسيبتها من أول قطع رجل سيئة اسكت له يا أنت العك من يسوى درتي ما قاب سوى درتي يقرف والعوى فصد على العقية أنت تلفن كلا أركب أنت أي اسكت دك سنت تلفن وحن نوضي تلفن وحن نوضي بانجي وحن نوضي سكول وحن نوضي محمد جامعة تلفن كاير كاي محمد قعدت مسكت يا أنت زين قبل نسوى سيدا أو كذا واجي يا جزمة يوزيك وعشان شروع بدن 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 أيو أباهي تكنولوجي الدنيا ما أنت تكنولوجي كا شروع لي سووري دلوقة تكنولوجي بسوا صار حتى سيدا ذات الله راعي وأنا قهر مري شروع ش دجيت الشرعي وحق قهر مري هرو مرتي تكنولوجي نورها أي قوة سماية حتى دلوقة وحق قهر شروع ذو حق قهر ريا تكنولوجيا كهربية. ما أنتوا حالنا تعالى يا artificial intelligence سيد الله الله ما رأي لهاي. أو أنا دبعت وياه لهين قدرت كأني أودي بلهين أو أنا وحي لهين يا ولي مشي سيدة تكنولوجيا أنا قدرت كأنا أوقف فائدة سكران دبعت هذا وكان سكرنا الله يراي كره من لو حد ذكره أنا بنا ما بقصي جنا بلو أي نقطة هيبة. سيدة سيتهاي شروع بدنا يقدر كنا قد جي. أول حريرة أما توس أول حريرة أما سيدة من أول حريرة إسقارسينتا قارب هذا النوع نور دميين أو ولي إلا سمي عيوبا إسقارسينتا بس ما نظام كينا مارية دا بانقية دينا وحين كل دمان شروع دا عصر قامان تدويد وبانتا ونحاربا دان سيقار وصون نظام شركة دو هرمون وعلى صوت الشاقي مدداس محاكو راضاي لو اللاتين سنة يسوي جرتين ماشي إيكا صوت بالأوضي يماشي مانتا أي جوكتو وهم بلينا يا رنتي آدي آد أيام وهم بلينا يا أبو قادين يا دذالك يوم حنكو اسكو ضيق مرة أربعة وحيابو نرشو أي اسكو وضطة أي أجرة عادي آد قف عادي آد تهي قرقان اسكو جوكت انت بضم لبات لما كورنتي لغو مدع عايدي لغو معايو عدو بضم ميالتي وان دي وحي قدر ربي أواقون قد لكن مدين لكن ما كانت خوف مشهورة أو ما على أبنوت حلبانكا وزيركا شيخة مارياها معاكرة قدوميها ما كان اللي يرادو ضمان وحالة سعودة إيد وحالة سعودة دعايد وحالة سعودة المحاكرة هذا عراض وحالة سعودة هناس مسير لقى مسيره وحالة سعودة قوري واه لقف كل قوري كده وحاسو أما على سعودة شركة هرمود مركادي شركة ديار أو بريسك كانت سوق تجلس بريسك وقد هذه أي تاي شركة دي بريسك على هاي استراحة أنت لما غلي واسكيرتها أما ما بيجرتهم لكن ما كي شركة تاجن أو أقون محان كورا تكنولوجية وحور مرأة وضل الله أركي محان كورا ده ذات ورقة واجنة دارك بريسك هاد دقينا يو شباب قرحنا يو قوات دعايت كسمينا يو كوا كلام محمد كورا ذا ذين يو ده يو وحالش كوي ديري يي قرحين يي نبي أيام مر خارف ذو ذين يا للي كواس يساعد ليهم كواس أخذ حجرة كواس هذه جود استعماله وأنا هاد شق ماقة هاد مش إنك سو أي هرمود وقار هين والشركة هو وين دل كورن أي وذاكان لكن شركة هرمود ماقة إنجنير ماقة شقارة ماقة محاكورة مسؤولين وشركة أنا إلا إذا يعني ما كان خوارج تأيدين أو أي دباتين أو أي محاكورة ذا لو ذكرنا ملك صدر الجو ماقة تاور أما محاكورة ذا حرون إسقارسين أو إليهن أي قرحيين أن دارين مدة دارين هذا دو أن سيو حسنين محاكورة مركب و دبات هذا سيقبان حدودها تاورد في سيدة كويا لسيدو كاري ودبعت هذا يقبان كوي ديليين هادانا ما مركا قد قدروا ايدين يا وحلالي هاي محاو هاي وحاسي كشقيان مركا وحاسي وحا كاني برومنان سيقا يا محاكورة صوب بحدة يا اود يا موقالك يا دورك يعني هرو مرينات
dalka ay ku leeyeen ayaa keentay way isaga dul qaadan doonaan laakiin dawladda Soomaaliya waxa ka go'an shirkadaha heer qaran national ka noqday ee shirkadaha isgaarsiintoodan ma hormuud ka yahay shirkadaha isgaarsiintoodan bangiyada oo dhan maxaan ku raadaa shirkadaha waaweyn ee maxaan ku raadaa ka shaqeeya maaliyadda sida xawaaladaha oo dalka dacalladiisa oo dhan wada joogaa dawladda Soomaaliya in ay difaacdo oo ay danahooda ilaaliso oo ay dalkaan waa waajib shirkadahaas guud ahaantooda waa shirkada cashuur bixiyaal ah waa shirkadaha sida halkan looga dhawaajiyo hormuud loogu tilmaamay samafalayaal ah waa shirkada maxaa ku shaqo abuur oo maxaa ku dadka Soomaaliyeed shaqeeya 35,000 meeno nambarka halkan laga tusay imagine marka 35,000 qof oo u shaqeysaa qof kasta u shaqeeya meeqa ku sii nool meeqa carruur iskuul mushaarka hormuud laga qaatay meeqa carruur iskuul looga bixiyaa meeqa caafimaad maxaa ku raaday qoys ayaa caafimaad ku heshay oo loogu diraa meeqa maxaa ku raaday nolol ku fiican ku heshay shaqaalaha inta ay sii waxayaan si toosan si dadbanba dadka Soomaaliya doorkaas ugu jirta ayda ugu jirta kuwa kale maxaa ku raaday isgaarsiinta sameeyay ee ka shaqeeya ugu jira bangiyada bangi salaam iyo bangi dahabshiil iyo bangi maxaa ku raaday premier iyo bangi maxaa ku raaday dhammaan bangiyada oo dhan ayaa ugu jira shirkadaheena annaga waa kuwa ugu waaweyn waa shirkadaha caalamka maxaa ku raaday Boeing iyo maxaa ku raaday GMC iyo Toyota iyo maxaa ku raaday sida dawladahooda ay u ilaaliyaan oo ay u yihiin issue national security ah shirkadaheena shirkada hormuud ay ka mid tahay hormuudka ugu tahay waa national security waa national interest sida hadda la sheegay inay u sii dhawaadaan iyaguna maadaama dawladdu ay u aqoonsan tahay shirkadaha waaweyn ee ganacsiga oo dhan inay yihiin national security iyo inay yihiin national interest dawladda ay ku kallifan tahay inay difaacdo ayagana intoo kale waa resobka intoo kale laga rabaa inay dawladda difaacaan ayaguna hadii ay tahay cashuurta bixinteeda hadii ay tahay muxuu adeegyada kale ee dadka loogu kaalmeynayo haddii ay tahay meel kastoo ay joogaan sumcadda iyo maxaan ku raa magaca dowladnimada iyo dadka iyo dalka intaba in ay iyaguna u taagnaadaan oo ay nimada afartooda muxuu ahay shirin ka daba ordaya kaliya aanay noqonina waa laga rabaa dowladduna intaasi u taagantahay waxaan rabnaa mar kale inaan aad iyo aad u bogaadino shirkadahaas dalku u leeyahay in ay diversify kala duwanaansho hal meel leh inaan ku aadanay sida hadda shirkada hormuud kaliya kuma aadana muxuu ahay qaybo kala duwan oo maxaa ku jiraa shaqo ah hadday tahay dhismaha hadday tahay warshadaha hadday tahay maxaa ku jiraa adeegyada kale oo gaadiidka iyo tasbiir meelo badan ku jirta in la kala duwo oo dhaqaalaha hadiba la awoodo fursada ugu horeysa leera wixii aan lagu yaqiinay wax kale inaad wax kale iyo wax kale aad la'aana waxa la yiri nin hal in leh in dhala'aan u dhow yahay marka haddaad hal shirkad oo hal badeecad iyo hal service adeeg ka shaqeeya aad tahay maalin uu inta dhibaato kula soo gudboonaato in halkaas il ay kaa xiranto yaa suurtagal ah laakiin haddii la ballaariyo waxaan isleeyahay wax badan ayaa la jira waxaa kaloon rabaa annaga sideennaba dadka Soomaaliyeed iyo ganacsatada Soomaaliyeed inay fahmaan dalkan modelka economigiisa wax kasta model leeyahay siyaasada model ay leedahay dimuqraadiyadaan rabnaa qofi codaan rabnaa dastuuraan rabnaa am xisbiyaan rabnaa halkaasaan ka baxnaa dhahan Soomaa waa model muxuu ahay siyaasadeed oo adduunyada ka jira oo lagu dhaqmo sidoo kale ayaan leenahay model maxaan ku raadayay tacliimeed waxaan leenahay model wax walba model dhaqaale ayaan leenahay modelkeena dhaqaalaha adduunyadu waa kala duwan yahay waxa waaye private waxa afka qalaad ugu yiraahdo private driven economy dhaqaalo private ku ay hoggaaminayaan ay wadaan ay darawalka yihiin waay dawladduna shuruucdii iyo nidaamintii iyo amnigii iyo ilaalintii iyo ayaguna inaanay dadka ku xadgudbin ayagana aanan lagu xadgudbin waay dawladda regulatory inta ugu daran inta ugu muhiimsan ay qabto intaas shirkadahan ama hay'adahan private ka iyaguna in ay intay faa'iidada daba cararayaan dadka inaanay ku xadgudbin iyaguna inaan lagu xadgudbin oo wax aanan qabanin ama mudnayn ama aanay lahayn aanan lagu sameynin oo aan khalqan iyo qalaanqan aan la gelinin
واي دولد الدور كأوين إلى ذا سأي دور كاسمك دولد يبقى صعب حلاي وحي واجبات هاي أو لغولها شركتها وإن البحيان ولقد ما هذا عدي شركة مثلا الرود هذا عن منطقة الجوناية دور كذا محاون كورا ذا عشرة إيه هذا لكن محاونوا هاي الشركة ذا كلا إسقارسين تي محاون كورا ذا دمان إن الدور لكن ولي وحبا دمان ماشي لقربي ولما ينقال إني أدي أدي محاوة بنتك سوسي جيجان أي قارانا ربنا لأن ماشي لقرب إني قارين إنك لو حالك الدريم يا عبرك أو لو عبر يوحو يهي بجت كين ميزانية دين ما كان ميزانية دين بقول كيف بقول إنتان يالنو آن كيت نمال ديغنو أو ميزانية دين هدي أي هل بليون أي دخل نسو قراوة بليون أي بر بر كان نمال ديغنو بليون كان وحن قران قرينا محو اي دولدي نظام كيدي اللي يرادو مركز تاسا وحي اندكيتر اتهاي دذالك اي هرو مركا اي قروح ذا اي كباسة تيغا برايفت كينو اي يدد كينو اي سميا ما انت لكن ماشاس اي ميل ادوم جوغن كب ميزانية ذات او نرى كبو اي انجوغن ميزانية دانا وحكلين وبعكنا وعشور بكا سوماريات هديتهن مواطنين تا يهديهن شركتها يهديهن شقالها يهديهن دولة سوماليا خدمة لعقات اي كل هاي مركز تا او اي قعم مركز اي لعقات قعمة سودافت قعم لعق بحين يسي قعم لعق هذا ليس مركز تا او دعان دولة اذيك كل هذا لعق كل هذا كاش الله على سناف صدو أذيك على سناف صدو وحكى على سناف صدو مركز صدو قعان أي لعجي أي قعان كبح هذا قعان كشجز دولة ما أنا هذا أنا مقاضته ضمان هذا أنا دولة الصومالية مقاضته أذيك ضمان شركات الصومالية هي ضد الصومالية دوان وحونا أكثر من هي بدأ شرفتها معانك هذا أمنية تعليق في عن عافمات كفي عن محانكو يرادة دمان واو مقالدة قرحون نظيف كاة واو باعنا يسوما ماشا اي نغي جرت ماشا سواي انا وحاسنا انا جعلانا وانا عشورت دولدنا انا ربحنين صورتا قلما والله بوحي سقطا ما محانكو او العلينينا والعشورتا اللي عارم كعشور مركز يجوكت والا ربوما دا والا بحصدا لكن انا قا الدنيا روحي كسر ما يستطيع يعني حركات عرق أو محاكم هذا عشرتة يتوش افتيم يو عشرتة الو إلى ليه أو المدة بتجو أنا قطش يعني نقولي افتيم يسوى يريا حركه يعني نقولي محاوا يحب جود ويريا وصرت صرت أنا ولنا مسؤولية هذا كسر لكن ما لنا إيمان دونته هي أذاها الدنيا ذا دولة ذاها يا لا تقول لي إل أدل ربك يا لا عبس الله بوليس كي أنا بس بدي يكو أنا عن كعبس أنا ما هي أدا عشرت إلى لي على عبس الله الدنيا اللي سكوا عفيو عشرت قفك الله بحسنية الله ما تطر عشرت قفك الله ما سير حرمة يا كرامة الله ما سيو قفك عشرت الله بحسنية قارنة يا محاكوا بينك الشيء ما أهم قوة أن قانع أمن يوح يو أنا قو أنك بقى قوة لا بقى ما قوة سوى قوة وح لا بقى وقاس حكر أنت أصدر جناح ستدين جناح ستطلق الأود مسجد يقول لي دي بيرتك صوب حي سوق كانوا أو قطع أو هذا بيرت صوت عبا ما عارم كلام عامل وح مران أركينو رن معامل عالمي أول شركة نوكيا سومالي كم تعرف هدي له تجايو تكنولوجيا كسر قدرة العجاء وبين حوجنا وأصفرنا وأطلنا وصارنا ولا صقرنا أننا قاعد يبدد دقن حاسس كنا دقن حفيزين كلنا هاي أنت بدن شركة هوا وين الصومالي بدن مال أنا حفيز كلهن رجيم كان هذا عنكنا من إيست أفريقيا أما السقاة وسع مجرد بل إيه قد الكاس نظام كيس عشرة عشرة سنة الله إلعلي daral kaas qarkood aad xafiisada ugu leeyahay cashuurtooda aad si toos ah u bixisaan oo aan la laabanina hal hay'ad ama hal wasaarad oo kamid ah ayaa waxay ka budget badan tahay dawladdeen oo dhan baasadana inta muamadaab iska ma daabacdan wa cashuur dadku ay bixiyaan waxa ay miisaaniyadooda iyo awoodooda ay meeshaas ku gaartay oo adeeggooda uu qurxoon yahay
ومقالدو ذا إنوغا قرحون تهي إنوغا نذيف بضن تهي إنوغا وحيسن تهي دبعاً دولة الصومالية نعشور قادة مركب بلاوضو إلا مانتنا وعلا عركا وموقتا مقالدين دي كم موقتا عبدالغان كين دي كم موقتا ونولشين الشبكة دا براي بيتكا هورو مركو دي كم مثال يرهدان سوق قادة سنت كستا بشا مارج إي إبريل إي مي إي مركب لقارو مقالدان دشو ومقالد الصومالي أوينا شو من بيو ذاك الدلاع الجري dadka meel la kala geeyo iyo isbitaalada iyo falaabaya arkay iyo hal la keeno iyo ka daba orday jirjir maanta aad aad u yareeyeen aad u yartay maxay yareeyeen shirkadaha private ka ee biyaha keenaya yareeyeen biyaha ka shaqeey ma kuwan mo biyaha yarka ay caaga ku jira ee maxaan ku raaday ee la soo warshadeeyay ma ceelasha magaalada laga saaray banaankeeda la geeyay iyo ceelkii iyo maxaan ku raaday محمد بوسنر كسكوله ولا كله فوقي بيا تبوي نظيف الغصو قاعدة الو كان يعني أذيك ومثلا وكان قوية عفماتك ولي نتكلم عفمات وبنانك دبدو هذا سوماليا العك هارد كرنسي وأن عادي أهين أي روح يقرب حدا هنا عفماتش والعك دل كان وبهية وهذه أنت المخاب تعرف ما كسب دواء دولة دنوا وجن تنتهي برأي ستر كجرا إذا تعلم دينا كوه هذا جرنا إلا سي عصري كو عصب عصري أنا محوا هاي الله هلا أو سوماليا إن قط ملا سو عف ما دنت مثلا سوقات مركلة شركة دا هرمود وبوجادينا وأنا هم بريينا وحنا وعدينا إن دولة سوماليا أي جرب تاجن تهاي شركة دا هرمود wax allah lay wixii taageera oo dawladda Soomaaliya uga baahantahay inay helayso wax allah lay wixii sharci oo dalkan ka jira ay inay u hoggaansataan dawladdu inay ay ka rabto kuna ilaalinayso waxay ilaashan karaan shirkadaha iyo muwaadiniintuba marka ayaga ay ilaaliyaan waxaad ilaashantahay inta adigu dawladdaada aad ilaaliso dawladda inta aad ilaalisaad ilaashantahay oo aad wanaageeda iyo horumarkeeda iyo wixii aad ka shaqeyso dawladdeenu waa dawlad bilow ah laakiin haddana raalli kama nihin waxyaabaha shirkadaha gaaro shirkadda hormuudada aad loogu dhawaaqay oo ahayd ay qawaarijtu dhibaatada u geysatay dalalka dariska iyo meelaha qaarkood dhibaatada looga geystay waxaasoo dhan wax aan raalli ka nahay maaha waxaan rabnaa iyaguna in ay waana la sheegay inay sii kordhiyaan la shaqeynta ee adaa dawladda ay la shaqeeyaan isgaarsiinta waxa bariyaan aad ay muhiim ugu noqotay amniga kamida taleefankan sida oo caafimaadkii iyo tacliintii iyo maxaanku raaday wanaagii dhaqaalihii oo ugu dhex jiraan ayaa dambiyihii iyo tuugii iyo kii wax dilaya iyo kii wax qarxinayna waa ku dhex jiraan marka inaan kuwaas intaan ka saarno ama ka soo minno aan kuwan kale ee wanaag iyo nolosha وحق روحنا يا هجاجيني كشقينا كشقينا رنا عارنا ذاك الصوماليات مركل عفسد إذا يريان بنك يدينا دي بدها العقو مدير كران وعلت أن لنا بدأ عبدا أو إنترنت كان تكنولوجي أنا هاي سنة كوجرت مي يبسن كرو أو دل كاغا لغما أو غرا بدأ عدن أما لغما يبي كرو أما رجل كان لقى إيبيا لقوليه وحا سوطن وان نوع كار أو داهسون أو عنا قبطينا وانا قبطينا وحا سوحي أجران إنا لنعبي هاي معها إنا أننا لدنينين أندننا لكار هاي معها وحا واي وحا نقى مقن شروع ذي أما ونقى ضعيف أما ونقى مقيين أما واجران كما دقنو ما دقن قرنو oo maxaan ku raaday sharciga uma hoggaansano oo maxaan ku raaday ma dhaqan gelino waxaan rabnaa marka in aan aad iyo aad shuruucda aan u ilaalino hal hays caama waajiro oo saddex xaraf KYC macaamilkaaga aqoo qofka aad la macaamilayso aqoo waaye macnaheeda KYC know your maxuu ahaay customer معامل كذا أقول لأن معامل كذا خوارج جاك بجرد أرجع كي كو قرحينا أديك بجرد
كي كدينا يا كجر كي برايا أبوري يا كجر كي سوق مدو كشقيني كي دراجس كجري برايا دم كجر مركب معاملك وأنا تقارنا الله معامشا كان في عن وهذا الله معامل كرحن وبس بدل إنه بحنا يا محوها خدمة بدل إنه بحنا يا كمشي بدل إنه بحنا هذا هو حيلان لأنه هو الجدي لي يا وحاس ما كذب سل الله أقون صدق مركب وائل ويا قانا أذية سلوية قانانا قف قف لغوما عداتي سو هلكن تاريخ المركز الإيشي قال ما لهين واو حلا صامر حوار ده بقول دولار وحايس كان النك اللي يرى علي جامع ورير هبل ورير هبل كسي ورير هبل اتنين ايايا قان اللي يرى والله قد دوان سيداس نكا بقول قد دور الله سحب ورير هبل اللي يرى ورير هبل كسي ورير هبل يوه هبل اللي ورير هبل نين رير هبل وقرابة تيرو متقانا هوا قانا مرير ردقية حوار ده وتالهيم هذا وين لقي بدي ما أنت ماشي سواء كان بدي مجهودنا لكن ولي وحنا نقدم وحنا نقدم إن أنا أبتري كرنا تراكسش كسودا بقول دورنا إيه على إن اللي راح بنك كسود إيه ما أنت دبوا حقوق بيانين محاو كنت دورنا وكم إذا جامع إن اللي راح أدري وكنت كي كلا رواتن كم إذا حليم وأدري حليم أي هي دي هدي اللي راح نسويه اللي كروح إيه جامع أدري جامع حقيقي العك ما هي مسوسيه جامع حقوق قتي دكان وحان حقوق قتي كاس حقوق قتي جامع عرق حسده وطوروسي نمبر كانوسي نمبر كان نمبر كان نمبر عرق حسده أيوة اللي كان يعني إن الرات راعي كروحي واسيد كلي أمان أكو عنكران هي أذاها إزجارسين استعمال موبايل محاوي ما نجا استعمال العكته موبايل هذا هي بنجيده هي حواله دوبا سيدا يكون أمان هيل كران لأن وحاجرته حكمتك لو أيضا عالم كوياه عند بلال الله بحيو اللي راه العك تدبكع أيضا كو جيل يسأل جح سدي العك تدبكع عدد نك أرجع جح سدا ماش أيضا كو جيل يس لأن نك أنا العقل أباهية ماتيريال كحلوق رحنا العقل مسوي إيبي كان وحق رحنا كان فرصة ميقان كأسكور الركبي العقل نسيه مشان ما بدري بابور كلوق هذا العجل اللي جسوب بحيان لوق قذي محان كل هذا تلفن كله استعمال العجل اللي جسوب بحيان لوق قذي العقد هذا دقائق كذا مرك هذا صعب تمرك وانتجي نك محو عقاب كدر التوج أما دروقك إيبي العقدي أما قرح وشقي أما قاب درك الكسمي العقد هذا لا دبقه قفك كريمنا لك الدبيرة أو يكون جيني لكن هذا دبقة كريم ما يعد والله ما بقول دور سوق شباب ما يعد لما يقر وانا ما قاتل نك اسكل هاي ما قيس محمد اللي يراه هاي محمد كي ما قصوا مالي او محمد اللي يراه جرتو ارنتاس ادي مهم انت ما راه قاركو دك قاركو دحي كعذر دارتان انا ما كان ارجع حسدا ايا ايا نفسنا يا اما نديلي اما ساني يلي وريي امان سيسي ارجع حسو وفق انا كامان هلي او انا اهل كي يو دجاج وحي واحد دبات ارجع حسن ما سو قارن قفكم ما انت ديك رسو بالغ ايا واي مركا ما حوسي سهلي ها ما حوسي سهلي ور ادي كو ديلي او اهل كاغي ديلي او مولاك مسلم كا انت جوي ديلي او ادويدي قريبي او بلايو دمر ور مخا أبسيدو مرمركة كاركود عقيدة ذا حتى وي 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 حميني لأن عقيدة ذا إيو إلهي يا كبر لما كوش يا وحقتها يسيد أو نورانيس وقت قاعد من يسيد يساعد يوحي كل يلا قاعد هذه أمرك وحاس كده سيد ساعدنا الله سو ما هرم مرينا يعني ما شاء الله ساعدنا لما دبني جيو هدي إب كويري هذه وحاس هذا عم سو هرم مرتاد ما شدي مركز صاد محو عياد عاد وحول بعد أو محنكر هذا أو لمشكين الآيات سميني وحاربنا مركع نمانك أرقق حسد اللي يرادو خوارج تا الدين تكبحي الدد نمدا كبحي دادك الصوماليات وفرصت أن مانت أن ربو إن أن كشيغو أن قرسية علاقات لما لها محوها برنامج كان ماشي أني مدي لكن وادع قف كستو صومالي خصيصا أرنتاس نحن كاس قوارشتا وعدو وعدو إلهي وعدو إسلامك وعدو أمد الصومالية عبسيدو ذو وحبك مجرد وابين على يال وان كأت كاني انت دمنا وان كأت كاني نا سرفايبر واجوغنا حق بورسقر حق محانكو ذا جيتك جو وان نولنا يولو واجوغنا واي معنى
معها إني محاكم راضي واحتر إياه واحد بدويت إيه هيا وانورنا أنا أقول من ولدينا دوا ما نمران دوران مران دارين إن شاء الله إلى إني لما كاس وحنا ربع مرك تاس إني محاكم راضي لو قبل ما من جواهر وما سنتا داتنا وحسي دقال كي ولد لما كاس لما استرينا كهربات محال نيجر اللي بحدا وعن لقوما هيستو محوا هاي أرداغا سوما هين لما صوت قشلو لمن كو هذا وعيهن دمسترنا غربان وانا دمشي جوا دمسترنا نبض يا شرف يا كرامه قف عبسنا يو قف ما قف عبسنا يو أرجع جحسن أوكي أجمر إسكافيرنا يو أو بورسي ملا فين أوكي جرب بورسي كسي تفيرنا يو أوكي أنت كسافير يا ترى من أسوق وامل كسافير أصله ما أذوق كتير ما أذوق كتير ما مو أصله هاي نرول ما نرش أس إن كنا ما ذنرنا نرول حرة الديوذ سيد أمه شاي أن أمه لانه نما كان مركز دمستر كود سومالي وحنا ناي يعني لوك على هذا نوع دمستر كودي هدي اللي يراد أنت أسكت دي مركلة همبل يهرمود آدي آد أيان إذين همبل يينا يا إذين بقادينا أذيك شقدة أتحيسان أن رال أوغن هاي أدو هايسان بشدة سومالية إذين كي شركة إسجارسين تأكل أدلك جوجا دمان هيا يرادانو هكلا ويناداني إيوه أنت كلو أم حانكو راضي برايبت كأيغانا مع رجينينا سند كان إيسانا دا كلو بدن إيوه تكنولوجيا كلو عصب وعاد كنتان وندل كهور أجرين إنان إذا كلا دبار دي قدونا دي أميرا آدم الله ما شكرين السلام عليكم برشاد القرآن كو فرصد يداغا لبحيو إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون حديبا تعالي إنا دهشو معالن أوبادكا قدينة إسلامكا يا قرآن كريمكا كوكو بربارية وحنكوا يا دوكسيكا هبكا أولينكا كوشاقية يا دارو الفلاح قرآن أولين أكاديمي و دوكسيادا وقفا عبالاران يا هبكا أولينكا كوبحية علمي الشريعة إسلامكا سوى ناقصنا أطر بيدايا أبدك قربا كنول أقوين تكل دوان إيه دوكسيغا لغوقاتا وحاكم دا براشادة قرانجا كريمكا براشادة إيقادة لغادة أفكا عربيغا يا براشادة أساسياتكا علميغا شريعة إسلامكا سيدا فقهيغا تفسيركا عقيدة دي وليبا دعوينكا سنة دوكسيادكا دوكسيغان أيا سوكر دي قيب أردايغا لغو حفتسيني يا قران كيسا سيدا وكلا والدكو كغانا صنايو عدي حفتسيني سي أردايغ darsiga yoomiyanka loo soo dhigay dugsigan ayaa hadaba ku furan 24 ka saacadood iyo 7 maalmood oo usbuuca sanad dugsiyadkan waxa uu qaadanayaa arday kala joogta qaaradaha Yurub, Ameerika iyo waliba Aasiya hadaba waalid ubadkaaga keen oo hadda ka mid noqo bahweynta dugsiga Darul Falaah Quraan online adigoo ka wacaya taleefannada iyo WhatsAppka shaashada kaaga muuqda balanteenu waa jaaliga inuu toornayno barano diinta Islaamka.